کوشش تو کر رہی ہوں۔ زور سے لگاؤ، زور سے۔ اس لنڈے کی عرفی جاوید کو اس سے سیدھا کرو۔ اس کے ماں باپ نے سپنا دیکھا ہوگا کہ میرا بیٹا پڑھ لکھ کر ڈاکٹر بنے گا اور پائلٹ بنے گا۔ اس کو عرفی جاوید بننے کا کیڑا پیدا ہو گیا ہے۔ کتے کو ایک سائیڈ پہ کرو۔ بیٹے نیل بھگت، تم کھڑے ہو جاؤ۔ سچ اور وہم میں کیا فرق ہے؟ سچ یہ ہے کہ آپ ہمیں پڑھا رہے ہیں۔ جی، وہم یہ ہے کہ ہم پڑھ رہے ہیں۔ تم کھڑے ہو جاؤ۔ یس سر۔ سب سے زیادہ کس چیز میں نشہ زیادہ ہے؟ جی، سب سے زیادہ نشہ ان کتابوں میں ہے۔ ہم انہیں پڑھتے ہیں، ہمیں نیند آ جاتی ہے۔ بے غیرت، بیٹھ جاؤ۔ بیٹا عرفی جاوید، تم کھڑے ہو جاؤ۔ تم کسی تین پھلوں کے نام بتاؤ۔ سر جی، اتنی آسان سوال؟ ایک سیب، دو کیلے۔ سر جی، یہ تین پھل ہو گئے۔ مجرا کرنا آتا ہے، پڑھائی پہ دھیان بھی نہیں ہے۔ تو بیٹھ۔ سے کیا سوال کروں؟ چل بیٹا، تم بیٹھ جاؤ۔ کتے، تم کھڑے ہو جاؤ۔ ہماری عمر میں تو قائد اعظم نے میٹرک کر لی۔ سر جی، آپ کی عمر میں تم کو پھانسی دی گئی تھی۔ استاد کو مارنا چاہتا ہے؟ چل بیٹھ، بیٹھ۔ تم کھڑا ہو جاؤ۔ تم ناچ رہے ہو، میں ناچ رہا ہوں اور ہم سب ناچ رہے ہیں، یہ کون سا زمانہ ہے؟ سر جی، یہ بے حیائی کا زمانہ ہے۔ شاباش، اس سے کچھ سیکھو۔ بیٹا، تم بیٹھ جاؤ۔ ارے، کلاس میں لڑ رہے ہو؟ سر جی، میرا کیا قصور ہے؟ وہ تو مار رہا تھا۔ ارے، معصوم بچے پر الزام لگا رہے ہیں۔ ساری غلطی تیری ہے۔ پتہ نہیں ان سالوں کا کیا بنے گا، ان کو تعلیم میں کچھ آتا بھی نہیں ہے۔ اچھا، تم یہ بتاؤ، پٹھان فلم میں کون تھا ہیرو؟ سر، میں بتاتا ہوں، سر، میں بتاتا ہوں، میں بتاتا ہوں، میں بتاتا ہوں۔ خاموش ہو جاؤ، خاموش۔ تم کھڑے ہو، بتاؤ کون تھا؟ شاہ رخ خان۔ ان سے فلمیں کے بارے میں پوچھو اور کچھ بھی نہیں آتا۔ یعنی ان سالوں کا کیا کرنا ہوگا، ابھی بتاتا ہوں ان سب کو۔